حال اشیں کہ بلوچستان یونیورسٹی وائس چانسلر رجسٹرار سیکیورٹی افسر گو ہمراہ سرویلنس انچارج و بعض دیگه مزنی انتظامیائی یونیورسٹی پسیلو دیم شودانی تحاچ کیمرہ چیر دے گا گرگ بودگا ای کیمرہ لیٹانی سوئچ بورڈا بغیر دان دیگه جاگیاں چیروکانی پیٹ کنگ بودگا مثلا آگاں کسی پسیلہ شتا کیمرہ ویڈیو کو تا کوئی ویڈیو پدا انتظامیہ والیاں ہمیں مردمانی بلیک میل کرنے کا استعمال کو تگا گوشند کے تاہنا اسٹوڈنٹ نہ بوتگا لہتی استاد ہم بلیک میل کننگ بوتا ای بلیک میل دو مقصد بوتگا یکی شانی سیکشول ہراسمنٹ اور دومی پا انتظامیہ جاسوسی کننگ زانتکاری گوشگایاں کی تیوگی اسکیم تہا یونیورسٹی اہلکارہ چیبید بعض بستری مردم گونند آگاں کسی آ گپ گوش نداشتا یا نتور ستا آیا امتحان پیل کنگے دمکی دیا گوتا چوبی کے معاملہ پدر بوگا رن دفاعی والا انتظامیہ بازی مردمی جست پرس کنند اشانی موبائل و لیپ ٹاپ انتہا گپڑی انچی ویڈیوز درکائیں تو یہ گپ ثابت بھی کہ اشان چری ویڈیواں وانو کو بلیک میل کتگا یہ وانو کانی تہا گیشتری دادا جنینانی ہوتا ادا مسترنگ گپ اشیں کہ یہ نو کی خبری نہیں 2 سال پیش یونیورسٹی لہتے ورنہ گل ہمیں گپا مظاہرہ کنند تو گورنر بلوچستانہ بغیر داں وائس چانسلر آوتی گپا سر کنند کس ہچ نگوشید ایرندی کی گپ دیما آت کا مازنی گرفتاری تنی تنبوتا ایف آئی والیاں تاہنا ہمیں انتظامیہ والا جوست پرس کتگو ویڈیو ضبط کتگا بعض اسٹوڈنٹی گوشید کے وائس چانسلر بائدیں استعفا بدند بلے گیشتری مردمانی گوشہ گشیں کہ یہ تحقیقات ہما وحدہ معنی ندارند داں کے شانی تہا وائس چانسلر جند گونے وائس چانسلر تانا استعفا مدند جواب دے بھی آئیے وجہ اشیں کہ گوستگی نائب سیکیورٹی افسر اولی مردمہ چی یکی کہ آئیے سرائی کیمرانی پیٹ کنگے الزامی ای واجکارا وائس چانسلر سنگتی برکتا 4ویں گریڈا ترقی کتا داں 4ویں گریڈر رستا معاملہ ات کا ای جوستا اوشتا تھا کہ بلوچستان یونیورسٹی وانو کانی چیروکائی ویڈیو کنو کا دگے چیچی کو تھا ای کھیا پرماتگا او آگاں کسی پرماتگا اشان کیس سزا دا